جتنا وی ہو، میرے کوں کوئی فرق نہیں پڑتا۔ معافی چاہنا کہ میری۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں ساجد خان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ملک ساجد۔ جناب، میں فی الحال ٻہوں ہی زیادہ بزی وداں تاں اس واسطے میرے کوئی ولاگ کائنی پیا آندا یوٹیوب تے۔ اے وی میں ڄاݨدا کہ یوٹیوب تے کم ایویں کائنی کریندا جیویں میں کریندا کھڑاں۔ کݙہیں ویڈیو سٹیندا، کݙہیں نہیں سٹیندا۔ لیکن کیا کراں ویور، فی الحال میں ٻہوں ہی زیادہ بزی ہاں تاں او کم تہاکوں حالی فی الحال کائنی ݙسیندا۔ تاں انشاءاللہ ساݙا او کم تھی ونڄے۔ تساں ویور دعا کرݨی ہے، تساں سارے ویوریں دعا کرݨی ہے، ساݙا او کم تھی ونڄے۔ تاں انشاءاللہ اوندے بعد ٻہوں ہی اچھے اچھے ولاگ ہوسن اور ریگولر ہوسن، ٹائم ٹیبل ہوسے اوندا، تہاکوں ݙیکھݨ مزہ آسے، میکوں بݨیندے ہوئے مزہ آسے انشاءاللہ۔ کوئی عام کم کائنی، میں جس ٹائم تہاکوں کم ݙساں تاں تساں سارے ویور آکھسو کہ واقعی ساجد او تہاکوں کم ضروری آ پہلے، بعد تہاکوں ویڈیو ضروری ہی۔ انشاءاللہ ساݙا او کم تھی ونڄے، اوں توں بعد تہاکوں اچھے اچھے ولاگ ملسن۔ تاں میں ہݨ ہی بڑی مشکل نال ٹائم کڈھے، میں کہیا ویوریں کوں ݙسا گھناں، چلو انہیں کنے ہک پیغام پڄا ݙیواں کہ میری ویڈیو کیوں نہیں پئی آندی۔ تہاکوں میرے فیس کنے وی تھوڑا جیہا محسوس تھیندا پیا ہوسی کہ میں سیڈ سیڈ لڳدا پیاں۔ تساں سارے ویور دعا کرݨی ہے، بس ساݙا او کم تھی ونڄے۔ تاں فی الحال تساں ویور دعا کرو، انشاءاللہ میں او کم تہاکوں وی ݙسیساں، کیا دی مصروفیات ہئی اور کس وجہ توں میں بزی ہم تے کیا کم آ۔ ٹوٹلی تہاکوں ݙسیساں، کیونکہ تساں میرے فیملی ممبر دی طرح ہو، ویور ہو، جتنا وی ہو، میرے کوں کوئی فرق نہیں پڑدا، تھوڑے ہو زیادہ ہو، کوئی فرق نہیں پڑدا، لیکن ہو تساں میری فیملی دی طرح۔ انشاءاللہ تہاکوں ضرور ݙسیساں۔ تھمب نیل میں کجھ ایسا بݨیساں کہ کلک بیٹ ہو، تساں میری ویڈیو کوں ݙیکھݨ تے مجبور تھیوو۔ فی الحال میں تساں کنے معافی چاہنا کہ میری ویڈیو لیٹ آوے یا نہ وی آوے، فی الحال جب تک او کم نہیں تھیندا۔ انشاءاللہ اوں توں بعد تہاکوں اچھے اچھے ولاگ ملسن۔ اتھیں کر کرنے پئے ویڈیو دا اینڈ۔ امید ہے اڄ ساݙی ویڈیو اچھی لڳی ہوسے۔ اگر اچھی لڳی تو ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ ولا ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ تے بائے۔